مان هن وقت آهيان ڀوپال جي گوهر محل ۾ جتي هڪ پردرشني لڳل آهي ته هتي الڳ الڳ پرانت کان هي اسٽال لڳل آهن، هٿرادو شيون ٺهيل آهن، ڪو مهاراشٽر مان، ڪو پوني مان، ڪو ممبئي مان، ڪو بينگلور مان. ته هتي سڀني جا نالا لکيل آ، ته لکيل هو عبدل نالو لکيل آهي شايد، ۽ لکيل هو ڪڇ. مان چيم يار ڪڇ ائين نه ٻنيء جا هجن، ٻني. ته مون امان سان ڳالهايو، اسان ٻنيء مان ئي آيا آهيون. ٻني ها اسان جي ٻني آهي. ها توهان جي ٻني آهي. ٻني ٻني مان آيا وستار لڳي ٻني مست لڳي وستار ٻني. سو هي جيڪو اتان ٻني مان سامان هٿرادو ٺهي آيو آهي اهو مان توهان کي ڏيکاريان ٿو. هي ٻني جو سامان آهي، هٿرادو ٺهيل آهي، هتي لڳل آهي جيڪو ايگزيبيشن جي آهي ۽ پردرشني ان ۾، ۽ انهن سان گڏ آيل آهن انهن جو پٽ عبدل قاسم. عبدل قاسم آيل آهي. ان سان مون ڪيتريون ٻنهي ڳالهيون پڇيون. عبدل ماما ٿي. اڇا مامو آهي. عبدل مامو آهي. عبدل مامو آهي. عبدل کي ته ٽيم به ناهي ملندو جي ڪيڏانهن گهمڻ وڃي جا ڪم ڪري، اهي ڪم ۾ بزي آهي. هو اسان جي ڀارت جي ٻنيء جا سنڌي سنڌي هتي ڀوپال ۾ پردرشنيء ۾ آيا آهن. توهان جو امان نالو؟ منهنجو نالو سارا ٻائي. سارا ٻائي. جي هتان مون کي ايوارڊ مليو آهي. اڇا ايوارڊ توهان کي مليو آهي. اڇا ڪڏهن؟ 2001 ۾. 2001 ۾ ڪهڙي سرڪار پاران، ڪٿان، ڪهڙي پرديش مان؟ توهان ٻاهر ويا هيا؟ ڀوپال ۾ جا ڀوپال ۾ ڀوپال ۾ اتي 5 فوٽ جي پليٽ بنائي وئي وڏي. 5 فوٽ جي پليٽ ٺاهي وئي. ها ان مان ٿي مونکي. ته توهان ڀوپال ٻه ٽي دفعا اچي چڪا آهيو؟ ها ڀوپال ته اچندي رهندي آهيان. ايندا رهندا آهيو. واه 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 اسان توهان جي ٻنيء مان به ٿي آيا آهيون. ڀلي آيا. ها اتي توهان جو اسان ڌورڙو ڳوٺ. ها ڌورڙو آهي اسان. اتي آياسين، توهان جو جيڪو رڻ آهي اتي وائيٽ ڊيزرٽ. وائيٽ ڊيزرٽ اتي جيڪي ڀونگا سنڌين جا. ابا مڙئي اسان جي ڪڇ ۾ جا ٻني ۾ جو وستو آهي نه هتي ناهي ملندي. هتي نه ملندي اسان ڏٺي سين. ها ات جو ڪلا آهي سي هت ناهي. هتي ناهي. ها ڪلا اسان توهان جي ٻني گهمي آيا آهيون. اسان مان اتان ڪيتريون شيون ويڊيو ٺاهيس مون دوستن تڪ پهچايا. اڇا هيء شيء دوستن تڪ پهچندي. ڀلي ڀلي ڀلي. ها ها ۽ اتي ڌورڙو ڳوٺ ۾ وياسين ۽ اتي ڪيتريون شيون اسان ڏٺيون سين. ها ۽ اسان ڪنهن جي گهر وياسين پاڻ؟ عيسيٰ ڀائي جي گهر. عيسيٰ جي گهر سان ٿي آيا آهيون. انهن جو پتا صاحب ها ها اسان انهن جي گهران ٿي آياسين. اڇا اڇا. اتي اسان ڀونگا ڏسي آياسين، گهر ڏسي آياسين. اتي اسان اسڪول مان ٿي آياسين. گهر به مٽي جا آهن. گهر به مٽي جا آهن. ها ها. سو هي توهان ڏسي رهيا آهيو هي الڳ الڳ اسٽال لڳل آهن الڳ الڳ پرانت مان آيل ڪلاڪارن جا. هي گهڻي آ؟ سو مون سان گڏ آهن سائين ناري لڇواڻي صاحب آهن، اوم ٽهلياڻي، دليپ لالواڻي، پرسو ناٿاڻي، اهي سڀ دوست. پاڻي پاڻي جي پاڻي پيئڻ لاء پيئڻ لاء. اڇا. سو ها سائين ها هي پاڻي پيئڻ جي گوگي آ ۽ چانهه جو سڄو سيٽ. چانهه جو سيٽ. ها سڄو سيٽ آ هي سڄو. چانهه پيئڻ سان خراب ٿي ويندي مٽي. نه نه با نه خراب اڇا. هي مٽيء جي بوتل. ۽ مٿان هي جيڪا ڊزائن آ. ڪلر ولر. نه نه اها ته ويندي هلي. ڪلر ڪچي ۾ ٿيو آهي. هي ٻيو اسٽال ساڳو هنن جو هي آ. هي عبدل ڪڇ. هي مٽي جا ڪوپ ۽ ٻي سامان. ٺيڪ آ سائين توهان به اچي وڃو امان سان ڳالهايو مان توهان جي امان سان ڳالهايو. عيسيٰ ڀائي جو گهر ٻيو ڪنهن جو گهر چيو توهان؟ انهن جو پتا صاحب جو نالو ميان حسين. ميان حسين. ها ميان حسين. ميان حسين کي آئون ڄاڻان ٿو. ها ها پهچان آ انهن جي ۽ انهن جو پٽ آ مظهر حسين. مظهر حسين. انهن سان منهنجي به مون کي سڃاڻ ڪڏهن ملاقات نه ٿي آ پر پهچان آ. ٺيڪ آ اڃا هتي گهڻا ڏينهن آهيو توهان؟ جي. توهان کي هتي گهڻا ڏينهن آيا آهيو؟ هڪ ڏينهن. اسان کي هتي ڪالهوڪو ڏينهن آهي. سڀاڻڪو ڏينهن آهي. 5 ڏينهن توهان کي ٿي ويا آهن. ها 5 ڏينهن ٿي ويا. ڪالهه جو ڏينهن آهي. ها ها. چڱو سائين. اوڪي ٺيڪ آ. ٺيڪ آهي. اوڪي.